تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 615. در این برنامه فریدون حافظی، کامران داروغه و منصور نریمان قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 615 تک‌نوازان.